ఈ वक्त माझे जमीन था जी बाजार होता कशार होता इटका अच्छा गुलराज मानू रास्ते की इदा नजराबाद ये लोग मूग वही गेसा ये बाजार ये बाजार शुमार में पेजदार गानु कोरजी बुता अच्छा कहाँ न बुता कोरजी बुता अच्छा खान नाथ का जी आओ मैं खान अब्दुल भी होता अब्दुल भी चौक नजर मम्मा होता जी आओ मैं खान अस्सलाम वालेकुम गुलराज राज मर्च मा यक इत्तेफाकन सफर ही मारा वगाना बा दे में केबलहाए ये मंदिर रोडिश मगेंदगा नहीं माँ निज़राबाद रवागाना ये अचानक ही प्रोग्राम में बनी था ये सफ़र है वो लोग हम तुम्हें को मैं शेयर करना गाना मारा वगाना यक बोर्सिया लस्ती बाज़ार ये देमा पैदा का मशमारा बेशीदारी ताकि ये सफ़र तो का शुमार भी हावर पे वे शुमार चारा बे हालात के बाज़ार है कलात के बाज़ार में दिखते नो दीमाद के बाज़ार शुरू हो गए आ बाज़ार में जो कलात के और राशनिया जो मार्केट दुकान ने इसते बोले माश हमारा भी यहाँ आना पेशदारी मचारा में सफ़र है वो लोग का हमारा माँ और कहीं हम घूम रहे हूँ ये सफ़र है का आखिरी साई राजी पाते कलात के बाज़ार यानी ख़त्म भी ये आखिरी दुकान मंडकी यानी शॉप इधर मदरसा यस्ते ये मदरसा अरबिया दारुल सलाम ये मदरसा है ये कलात की आखिरी मदरसा कलात के बाज़ार अमिता चिक मार अल्लाह वक्त ये जागा ना अल्लाह वक्त ना ये कलात डब्बोक अल्लाह वक्त इदा ची यानी अल्लाह वक्त टी पदा नोकी बाज़ार शुरू भी इदा ची डब्बोक टी पदा नोकी बाज़ार शुरू भी ये बाज़ार आखिरी एंड हस्ते ये शेप के हस्ते ये शेप अच्छी यानी ये अल्लाह वक्त थी वदायदा चिन्ह की बाज़ार ये बेंदात होगा ने ये बाज़ार मगुशा डब्बुक आज ये बाज़ार के मशहूर शेयर बलूचाबाद बाज़ार ये बाज़ार सामान के दम शुरुआत लगा ना रोशन बलूचाबाद बाज़ार शेखन
شیکن ایریا ہے کنا نشتے گے سے بازار بستا ہاں مثلا پی نظر پڑتا پرچا کہ ہاں میں یہاں سے کلیئر نیا نور نظر چھپات ناصر بات کہتے ہیں نہنگے پول نے ہمارا پیش دارگانوں راجیہ نہنگے پول راوگانوں دا راوگانے چلا گیا نہنگے پول نہنگے پول نہنگے کور اما کوری کے ای دہنگے یعنی ہاپ تا دومی ملک ایران اچھی کہتے ہیں دا پاکستان تھا پدا ہمیں ڈیمے تھا پدا ہما یعنی تو لگی یہ دیما ہو ہمیں کوک کو کوڈان ہو ہمیں دا چی توانو بھی تو پدا روتے ہیں یہ سلامتوں کے جیونی ہم کنٹونی تھا انٹر بھی یہ پورا ایریا کیسے کھورے ہیں پورے نہنگے کھورے آج ادا چھے یعنی دو روڈ دراگا نے یہ دیمے روڈ کے مانو ہمیں سے سرا رواں کچا ہا یہ نظر آباد ہے گئے یہ دیما مندو ایران بارڈر تر روتے ہیں ادراجیہ یہ پر ادرت کیا روگانے یعنی پاکبلہ روگانے ماں پا دیم نو گوری چا رواں رواں بننے گلیں راج نظر آباد کوشش کنی کہ نظر آباد مودے کے تعزیت کنی او دا تعزیت سے پد شمارا کم و بازار پیش بداری نظر آباد ہے گا اگاں بوتو کاں یا کدو مرد میں گوما حال حوال بکنا نظر آباد درگتا ایوں اچانک کی یعنی گلوگی ما پا تعزیت آترا نظر آباد اتکے گئے تنگری ما جاگا سر نبوتے گئے اے کے علاقہ استے ماش مرا گشت کر کے یہ علاقہ آسیا آباد ہے یہ آسیا آباد علاقہ ہیں آسیا آباد سے پد نظر آباد کہتے ہیں یہ علاقہ یعنی روڈ کیستے ہیں یہ ساری ہمیں روڈ استعمال بودتا پا آسیا آباد و نظر آباد ہے بازار تو کا یعنی روڈ بودتا شتا پا مند و مندے آدھا مگا گومازی و تومپو اما ایریا واسطہ بلے مرچی و باندھا یعنی ہی روڈ کار مضبوط ہوگا نہیں سڑک اما کی مشمار پیش داشتا کہ ہما کار مضبوط ہوگا نہیں اچھا گلین راج مانو راستے کی ادا نظر آباد ہے یہ لوگ موگ ہوئی گیسائی بازارہ یہ بازارہ شمارہ من پیش دارگانو کہ یہ نظر آباد ہے لوگاں یہ زیادہ داؤں پال و پیش میں بلوچی ہمیں گندگ پیدا کی زیادہ یعنی دیوار یا پکا یا کچا یا شت دیوار ما گندگا نیاؤں زیادہ ادا دشت علاقے وڑے یعنی اما وڑی شیپی مارا ایدہ مگاؤں گندگا پیدا کی اچھا غریب جن یہ بازار ساکھ دے رہے ہیں یہ بازار ہمارا سر تک اوش کا ما گندگا تھے وہ ہمیشہ ہیں اچھا ہمیشہ یہاں یہ بنیاد یہ بازار آدمی بھی تو روڑے آدھا سب ساریا چونیا روڑے آدھا یہ انو پدا میرے مچینہ چپ پیسر نا جی آو یہ دا کم و باز بھی تو انو نو تعداد بڑھانے یعنی زیادہ بوانے یک کی پیدا کی آ بازار چا آدھا مچکے دا گئے نا جی آو نوات کا انگو شیوشن ڈلے بازار اچھا ڈلے بازار اچھا مندرو یہ جگہ ڈن نہیں بوتا پیسر ساری ڈن نہیں بوتا یعنی
یہ مسجد تر دے رہے ہیں مسجد تاشا دے رہے مسجد کے بلے انو پتا یعنی تعمیر کو تا ساری کچا ہے بتا کچا بتا ساری کچا یہ یکی مسجد ہے یکی مسجد کے نظر آباد ہے نظر آباد مسجد چوباز ہے ہاں وہ بلے یہ میں بازار تو کہ مسجد تبھی یکی نہیں ہے ایدے نماز ہے تبھی ایدے آدھا دیما ہے بازار یہ جامع مسجد ہے یہ جامع مسجد نہیں ہاں جامع بھی نہیں مسجد ہی کنگا ہے بلے جامع نہیں صحیح صحیح سے لیٹرین سکتی اچھا گلن راج شما شرگندگان ہے کہ یہ نظر آباد ہے دماغ مسجد ہے عید میں یکی مسجد بلے فی الحال یہ جمعہ نماز وانا نبوہ گانے اور عید نماز بھی نبوہ گانے نو نظر آباد تو کا چونی مسجد ہستے ہاں مسجد جامع مسجد تو ہودا نماز وانک بھی نظر آباد ہے کہ یہ لوگ ہستا یہ انوگین لوگ ساریہ کے آبادی ہستے ہادی میں بوتا مشمر ہادی میں پیش داری کہ یعنی جاگہ نظر آباد قوام ہے اور نوکین جاگہ نو ایک ماں اشتاتو گوں شمارا پیش دارا گوں این نوکین جاگہ ہے انو ما نمازی وانی پدا گوڑا ماشما حوار با اچھا گلن راج ایشی آمشما پیش دارا گا نو ای نظر آباد بازار ہیں یہ لوگ ہیں بلکہ ہوٹل مارکیٹ تنگری نہیں آ کے کہتے ہیں شمار مہاں پیش داری یہ انو گیسا یہ پورے آبادی یہ نظر آباد لوگ ہیں یہ شمار پیدا گندگا پیدا کی یہ اسپتال ہے نظر آباد ہے کی گلین راج نظر آباد اشکنگا نظر آباد ای بازار ہمیں واسطہ کنا کہ اما قدیم زمانہ ہا نظر مردمی نامی مردمی بوتا اے بازار کے ہستے اما ٹھما ہمیشہ آباد کو تھا ہمیشہ وجہ سے اے بازار آباد بوتا نو ایشا عشق تھا ہمیں وڑ ہو سکتا ہے ایک گپ مبی یا دگے گپ بھی بلے ہمیں معلومات کے شاموتی یعنی کماش و مستری مردمانی کر رہا عشق تھا کہ شماشہ گندگان کے مرکز برائے پدتی ٹیکا جات یہ ہمیشہ کے آباد کتا ہمیشہ وجہ سے یہ بازار نام نظر آباد ایر کتا تو ہو سکتا ہے دگے مردمان دگے وڑے عشق کتا آئیے بارہا دگے گب جا بلے ہی مردم کے منی امراہاں یا کشن عشق کتا دوست پرس کتا یہ بازار بارہا ہمیں وڑ عشق کتا کہ یہ بازار یہ وجہ چھے آباد بتا و نام ہمیں وجہ چھے ایک نگ بتا یہ اسپتال بتا وجہ اچھا اچھا شکر راج ماشا مریشر پیش دارگانو کہ یہ گراؤنڈ ہے گورنمنٹ ہائی اسکول نظر آباد ہے یہ گراؤنڈ ہے ماشا مارا شیرا پیش دارگانو یہ کرکٹ لے بھی فٹ بال بھی تو والی بال بھی ہے گراؤنڈ تو کا ایک شہر میں ہم پیش دارگانوں یہ اسکول ہے نظر آباد ہے ہمارے شرف دارگانوں کے ای نظر آباد بازار ہیں مارکیٹ ہیں ادا چی شروع بتا ادھے ما لوگ چی پیدا کا ای لوگ یہاں چی ما ای دی ما پیدا کا دے ما گوری چانے یعنی ای دے ما کے ظاہر بوگانا دکان ہو شے مارکیٹ
होटल वजह के कदीम अच्छा एक कदीमी होटल है गुलराज सेड़ू बाजार रोड में हमें मिशन हैदराबाद रोड है हमें बाजार को अच्छा अच्छा पता कशता बोलता कोई नहीं मगर डरे बाजार अच्छा अच्छा ये बाजार दुकान होटल मजू बेरवांद्या गुलराज मा रवागाना एदा निज़राबाद यख जागई हस्ती चिचक द्रश के चिचक द्रच के हाँ और ये चिचक चेहरे नेम का बाजार बुता है चिचक मशहूर है निज़राबाद से निज़राबाद तो यानी चिचक सक मशहूर है सरिया निज़राबाद गुलराज मशमर गोश्त का वाला के निज़राबाद आबादी बुता सरिया अमी चिचक के एरिया बुता वदी के यानी सैलाबाद का हापा गिफ्ता में एरिया तो निज़राबाद अमी आबादी शिफ्ट बुता और डले नेम का शुता यानी हा देमा मागुशन के त्याबे नेम का ज़रे नेम का हमा गोशुता ये निज़राबाद में पोस्ता गंदगाने के लोग मेतगा इदम को गलियां माश हमारे पेज दारगानो बाजिन द्राच की भी आस्ते इधर गता मदे माश मरवन ने जागहारा चारन है पदाग मारा यक दो कमाश मिलत इधर गता मा जो तो पड़सी का ना फिलहाल माश मरवन ने हमें जागा के सरबन ने हमें सरिये कलात भी नज़दीकी हो राज ये निज़राबाद कोहनी मसीती बुता ये दोबारा पदा रिपेयर को था पदा यानी साप पलगार और रंग रोगन को था ये कोहनी लोग निज़राबाद है कोरजी बुता अच्छा कहाँ न बुता कोरजी बुता अच्छा खान नाथ का जी आओ मैं खान अब्दुल भी होता अब्दुल चौक नजर मम्मा होता जी आओ मैं कान क्या होता पूरे बाजार कम कम रवा होता जी आओ कस्तूरा में लगता का मच के था जी तो हमारा देर है अदा चिच्चा के पीर की जागे हमारा नेक्स्ट के निज़राबाद था आओ अच्छा अच्छा तो पेशा से कार को था जमींदारी को था मजदूरी को था अच्छा ज़मींदारी मजदूरी को था शो में पे तो पीर की टेंबा यदा स्कूल बुत्ता निज़राबाद तो का स्कूल में था स्कूल हम जाते फिर कोडो में था वक्ती न जो वापस तक अच्छा कोडक बुत्ता का टेंबा स्कूल बुत्ता हो हाँ अच्छा अच्छा लम बाजार मारमा वा बंदा हाँ अच्छा अच्छा वो दा उसकी ना हाँ पता है गप्पा क्यों समझो ना सही सही ये बाजार बुता हुआ के ज़माने के एक दिखाई में जंगल है मच के देखे ना ये निज़राबाद मचका तक पूरे हमेशा हमें पट्टी ना ये सके मचके तो कोरा रो थे यहाँ सही सही मैं नेमगा कोर यानी आ सेड़ा भी जरे नेमगा भी एदा गुरीच नेमगा कोर है निज़राबाद तो का ये मुल्कन तू का ये बागन था हानु देखकान हस्ते मजा देखकान आज तो जो कारा हाँ गुड़ा किस तो किशोरी का नगाना किसको चाहो लाती ना कान चू बोल काला हाँ अच्छा अच्छा जिम्मेदारी में मुल्का कमजोर है आप पे रहोगा को न दे रहे आप शता अन्नो अल्लाह राम को इधर यक कारेज हस्ते आओ हमें निज़राबाद है कि अच्छा इसी आप हंगा शरण तशकाने इधर गंदक भी दे माश मरवा गाने जबरदस्त जबरदस्त सही सही
دو چکر یا چکریشن چور ہوگا یا چا دی مرو دو چیچکا انن چیچا کی کی تکر دوئے تغیر دعا کہاں دعا یا کی صحیح، دو صحیح. استحان نا کہ دو ایسا دو تغیر کو ہاں سیدھا نوکا بعد اچھے انگو اچھے رکھ دوں اچھا نوکا اچھا بعد بازار پدشیں صحیح صحیح یہ نوکاباد بازارنگ ہوا پوچھتا گلراج یہ کہ رودرت کی احساس ہمارا پیشدارگانوں کہ ہی بعض مچاں تو یک مردمی روگانے یہ نوکاباد بازاریں نوکاباد آبادی دو باند دے او ان بابا باند کو تا اس میں ابراہیم مچکدر بھی تو جنگل انو جنگل ہی پتہ بے اور یہ وجہ سے تو اس کتا پہ تھے دیا یا پیر کسی نام گفتا کہ بازار نام نظر آباد چیا کتا نظر آباد عبد النبی چوکے نام بتا نظر محمد کچھ عبد النبی ہے او عبد النبی ہے اچھا عیسائی کے خان نام تھا عبد النبی جی چوکے نام پہ کچھ نظر آباد کا یہ چوکے نام ترا مشہور ہے ہاں اسی ہے گڑا نظر محمد اسی انو نماسا کو کڑاسا کو یہ چوشی مردم آستا ہمیشہ آستا اچھا زبردست زبردست یا چوکے ویسی طور بتا سانگے کچھ جی جی مجید نام بتا اچھا اچھا مستنی چوکا یہ بمفر کے نام پہ بتا عبد النبی اچھا آتا دنیا شتا مجید شتا جی آؤ دیکھے دو چوکیا یا کی یوسفی ناصر آباد ہیں اچھا کسترین نیچے لاٹی سگان آسی آباد نشتگان اچھا آسے بعد نشتگا یاسین صحیح صحیح گلراج معاشمان رواگان ادا نظر آباد یک چچک کی درچ کے ہستے مشہور ہیں نظر آباد چچک کے درچ کا یک بلائیں تاریخی گوں شگوما بستا واجہ میں گما ہمرداری کا نگانے ماں ودی کیا جاگا سربیں واجہ ہا جاگے بارہا یا چچک کے بارہا میں شمع گوشانی کیرل اصلی معلومات گوازینی کہ معاشماؤں سر بیزانے کہ یعنی نظر آباد تو کا چچک کے گنچویں تاریخی بتا اشیاء گو سمبند کے استے چونی سمبندے چچک کے گو نظر آباد ہے یہ وجہ سنگا پیدا کہیں گندک بوگانا ہے لوگ بتگا ہاں تمشی ہمیں وقت مسیح کمی بتا نظر آباد ہے وقت مسیح تمی بتا جہاں مسجد ہوتا زبردست زبردست گلن راشمہ گندگانے کے یہ سنگا یہ چچک کے چیرہا ساریا یعنی مسجد تو کا چچک بتا زبردست بازار بتا تھا یہ بازار ساری ہمیں دا بتا جی ہاں یہ گلراج یہ چچک کے معاش بونانو سربت گے یہ ساریا یہ چچک کے چچک یعنی یہ دا مسجد تہا بتا یہ دا مسجد بتا یہ ہمارے ٹیم پر مسجد بتا یہ مسجد محراب ہیں کہ شمار مشر پیش دارگانوں باقی سنگا کے شمار گندگان ہے یہ مسجد بتا نظر آباد تو کا آٹے میں ماچ چنچو مزہ نہ بتا نا یہ تن ندار میں آبادی مردمان یدا بتا یدا بتا یہ چیچا کچھ نہیں مشہور ہیں چچا نظر آباد ہے نام تھا قدیمی چچکی قدیمی چیچک کے ہمارا ٹیمبا مولا آیا بارے نو ہمیں مسجد تے چیاں شاں کشتا کسان آپ داتا تاکہ کسان بوتا وقت سائق بتا مسجد تے مقصد سائق بوتا یعنی شچیرہ تاکہ یہ وقت مسجد ہمیں بتا جی ہاں بازار بتا یہ کشار بتا گا یہ ڈگار آؤ ادھر دیوان بتا نندو کا سائق سے سک بز بتا وقتی آؤ یہ کپتا ادھر دیوان بتا یہ دیما کشار بتا ملکاتے وقتی کان نہ بتا کورجو دور ہے یہ ساریا یعنی ایک ملک بتگا باغ بتگا کورجو سر آباد بتگا یہ گوڑا پتہ رندہ چچے تقریباً 6 سال بھی ایک نظر آباد کانا رارتا کانا سک دے رہے ہیں تو یہ اوشے گئے پیتے پیرو کی نہیں پیتے پیر کی پیتے پیرو کی
چمه اوشا باز پیسرین ای نظرآباد چینچو ہنگامہ 24 انگام تا 24 24 ہنگامہ او چینچو ملک کسی طرح آباد ہیں 24 انگام 24 انگام ملک آباد 24 ملک آباد او انہیں کچھ ملک نہیں سے کیا یہ 2 ہنگامہ یا 3 ہنگامہ ان چوشی نہیں ہاں بس دا بس موتور راکوبا بوتا آو 4 انگام بوتا آو بس دادری ما بوتا دادری نظرندا آو عبدالگی چوک بوتا کیا ملک ماسٹر کمال بوتا جی آو آیا 5-6 انگام بوتا یا جاگا اور یہ 5-6 ہنگام بودتا ہاں بلے انو سجا بار کو تگا کی نماز کا یا کی چوکا نو نیگامی انگامی چی تسوی نو ہمیں وڑا ہاں بلے وقت بتگی انو کی مردمہ ادا ڈگا رہے تھا اچھی زیادہ کشش میں نظر آباد مردم انو بس ہمیں اس پوستی کھائی کشاں زیادہ زیادہ بینڈائی باکلیں کی اچھا ہمیشہ کشش سبزیاں زیادہ میں تو بتا چی کاران تی سامانا میں دکاندار سبزی آگئے کہ میں نظر آباد تو کہوت رو دی تو بتے کاران تو نظر آباد ورچی در کے تم کاران تی اچھا اچھا پیمازیں باکلیں کی گلنیچیں صحیح صحیح تو منہ یہ بگو کہ میں نظر آباد ای مردم کے آستان آباد ہیں ای زیادہ چکار کا نگانا یہ زیادہ گورنمنٹ ملازمہ نظر آباد زیادہ گورنمنٹ ملازمہ ملازمہ ہو در ملک آستین در ملکاں بازاست کون ملک ہاں ڈنے ماسکتا بارنا درو وطنیاں زبردست زبردست درو وطنیاں ای بلے ادا اچھی کے آبادی مردمی درو تربتا کراچیا گوادرہ نشتگاں یعنی نظر آباد مردم شتگا اماگو مانگو نشتگاں وجہ چیں تو کہ دے ادا چی سہولت نیستی کیا ادھا شتگا اودا سہولت گیشتریں کہ اودا درست ہستے نا ادا نیستی تھی کلا نیستے نا یا سہولت کے تربتا ہستے ادا نیستے اچھا اچھا صحیح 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 زبردست ادھرو درات کگا نظر آباد اینو گیشتر نہیں تربتا ہیں گیشتری نیما گیشتر نہیں تربتا ہیں یاو ہاں صحیح ڈاکٹر منیری مثال مومن صاحب محمد حیات عبدالغنی نا ہاں یہ اچھا سجی اچھا ٹولی جمعودا ہیں صحیح صحیح تو ان لوگا نشتگے تو کار مار نہ گائے انما کاروار کائیں کما کتنے کی چما کمزورا چاما کمزور ہے پادا کمزورا من بیماری انچو ختم کو نا اچھا اچھا میں چوکو کی ہستے ہوں دا گوادرائیں کھائے کے سرا ہاں ہمیشہ دکاندار میں رادا میں نشتری ورنی زبردست زبردست یہ نظر آباد گوڑا یہ زندہ تو نظر آباد تو کہتی زندہ رکھ واضح گا نے ترا واش بوا گا نے نظر آباد وشوی کہ میں ملکی میں پیچھے پیر کی ملکی اچھا تی دل نگوشی کیا مردم شتگا یعنی تربت و کراچی و گوادر آبادا ماؤں برنگو چو پانی دل کا لوٹی ماں کچھ کو شد کو نکی شت کو نہ کنے یا یعنی دل تے گوشی چو گوشتگی اوکے بچہ ادا میں بازدگی نا ادا بازگے او ادا بازدگی بس ٹھیک ہے ٹھیک ہے دیکھے وشی ماشاءاللہ اسے ملک تے دو چیز میں دل نگوشی ماتری ارجگی ماکشی میں بھی ماں بیائیں جی ہاں ہوتی مچو ایشان درچکاں ایشان بیچارے ارچ سب ہم ارجگی آئیں ماکشی میں دل پدا گوشی کہ ماں یابری پدا بھی آئیں نظر آباد شو میں وطن ہے نا وطن جی ہاں زبردست وطن عشقین دار زبردست زبردست وہی اب بھی ہیں ڈنڈی علاقے اب بھی بلے میں دل میں یاد دیکھے ملکہ برو مارا دیکھا درچ کی یاد کہاں بالکل بالکل جی ہاں مارا بالکل یاد کہاں کہ پہلان جگہ درچ کی ہے چطوری چطور نہیں مچھی چطوری نا تو نہیں بچہ میں پیری نا پیت پیر کو اوم روتی ہم دگوازی تھا نا صحیح تو کسانی یا کون لیب کتا ماں والی بالوں کو تھا ہاں فٹ بالوں لیب کو تھا زبردست تو گڑا پلیئر تو کہتے شتری پلیئر کون بوتا شو میں ٹیمبا میں ٹیمبا میں چینے نام تھا اتفاق اتفاق شما گڑا جگہ شو تک کٹتا ماں کٹ تھا بری برا گوتگی کٹ توشی میچ ٹورنامنٹ بوتا کے شما کٹتا نظر آبادا او بوتا ماں تمپا کٹ تھا ماشاءاللہ زبردست زبردست والی بال آؤ ہاں اچھا کرکٹ میں وقت نہ بوتا کرکٹ نوکی گیم ہے نا ادے واسطہ ادے دمہ کے واسطہ فٹ بال تو کوتا ہو فٹ بال کو تھا فٹ بال لے والی بال کو تھا زبردست زبردست وجہ سے زوم کنگو آ مسجد میں انگی مسجد ہمائیں گلی راج اگر شمائی مسجدہ گندگان ما زومی کنگانو ای انوگی جامع مسجد نظر آباد توکا اشیاء توکا یعنی
میں جامع مسجد جمعہ نماز وانک بھی آئی دے ہو اچھا تھنا جمعہ نماز وانک بھی ہائی دے نماز دیگے مسجدی ہستے اگاں من راہا کاب تو دا اما شمار پیشی داری ناکاب توگڑا اچھا گلین راج شرش مگندگا ہے کہ ای نظر آباد کہنے اولا ہو دا باغاں تہارا پدا ہو دا چی یعنی تالا گو بیت تو